سرور علم هي ڪيف شراب سي بهتر، ڪوئي رفيق نهين هي ڪتاب سي بهتر. آج 23 اپريل هي اور آج دنيا ڀر ڪي طرح ڪراچي ايف ايم 96 ڀي منا رها هي عالمي يوم ڪتب، انٽرنيشنل بڪ ڊي، اور ڪر رها هي باتين ڪتب ڪي اور ڪتب نويسون ڪي. سلسله هي تعارف ڪتاب برزبان مصنف ڪتاب. آئيي سنتي هين اس موقعي پر معروف شاعر، محقق، مرتب، براڊڪاسٽر اور ڪمپيئر جناب نصير مرزا اپني تصنيف شده ڪس ڪتاب کا تعارف ڪرواني جا رهي هين. عالمي يوم ڪتب، ميرا تعارف مين نصير مرزا هون، سابق ڊائريڪٽر ريڊيو پاڪستان حيدرآباد، لکڻي پڙهني کا شوق هي اور مين جد امجد شمس العلماء مرزا قليچ بيگ کا نام ضرور لون گا ڪي وو ميري گرينڊ فادر هين اور قريباً 500 ڪتابين هين جو آپ ني تحرير فرمائي. مين اپني ڪتابون ڪي سلسلي مين جو تعارف پيش ڪرون گا عالمي يوم ڪتب ڪي موقع پر تو يه ميري خود اپني تحرير ڪرده ڪتاب هي خيمي مين شام يه 2001 مين شايع هوئي اور قريباً 500 صفحات اس ڪتاب هين دوستي پبليڪيشن ڪي طرف سي يه ڪتاب شايع هوئي اب اس ڪتاب مين مير محمد لنڊ ڪا تذڪره ڪرون گا مير محمد لنڊ ڪيا ٿي بوڙينڊا بجاتي ٿي بوڙينڊا ايڪ خوبصورت سا ساز هي جو موهن جو دڙو سي دريافت هوا اور جيسا ڪي آپ ڪو معلوم هي موهن جو دڙو سي سر جان مارشل ني اس ساز ڪو جب دريافت ڪيا تو اسي پھر سنڌ والو ني وو بال ڪي طرح مٽي ڪا ايڪ کلونا سا جس مين ڪچھ سوراخ هين اور اس مين سي سر بجتي هين سنڌ مين سب سي پهلي يه ساز شوڪيس سي نڪال ڪر مير محمد لنڊ ني بجايا اب مير محمد لنڊ ڪو مين ني ديکا وو پرائيڊ آف پرفارمنس اب وو ڪيا ٿي ان ڪي متعلق مين ني اپنا ايڪ خاڪه تحرير ڪيا تو ايڪ صفحه مين آپ ڪي خدمت پيش ڪرتا هون سنڌي زبان مين ڪي مير محمد لنڊ مجهي ڪيا نظر آتي ٿي. حقيقت ۾ مير محمد لنڊ پنهنجي جثي، بدن، بيهڪ، نڪ، نقشي، اجرڪ، پٽڪي ۽ هو چونئي تون م چئو مثل درويش سڀاء باعث ريڊيو تي ايندڙ سوين لوڪ فنڪارن ۽ وڄتن مان ڊفرنٽ لڳو هو مون کي. لاٺيرو قد، منهن ۾ مڙيان، بدن الف اکر جهڙو، ڊگهي ڄمار جو اهڃاڻ، ڊگهو نڪ، نڪ هيٺان مڇون، سنهيون ۽ ڪنڊائتيون ۽ اکيون ننڍيون ننڍيون ۽ گول گول، ديار دل، داستان غم جون تفسير، ڪنهن مهل اجرڪ وارو پٽڪو لاهي هيٺ جو رکندو ته مٿي تي موجود اڇا اڇا ٽڙيل پکڙيل وار اڪ ٽٽڙوء جهڙا خزان زده باغ ۾ اڏرندڙ پيل سرا ڪک پن، گفتار وري سندس اهڙي جهڙو ملائڪ ويٺو ڳالهائي. آواز ڳورو ۽ گنڀير، پر سندس لهجو سراپا سڪون ئي سڪون، نماڻائي ۽ نمرتا جو نج نمونو. جي منهنجا سرڪار، جي منهنجا صاحب، جي منهنجا سائين. ۽ سامهون ويهي مير محمد لنڊ جي اها گفتار ٻڌڻ واري لاء هن عظيم فنڪار جي شخصيت جڏهن ڏسندس ٻڌندس ته منهنجي لاء ته جهڙي گلن جي سيج هئي. ريڊيو پروگرامن ۾ لائيو پرفارمنس ڏيندي مون جڏهن به مير محمد لنڊ کي ڏٺو سدائين حيران حيرت ۾ پيس. او منهنجا پالڻهار هي ڇا هڪڙو ڄڻو ۽ وڄائي ويٺو ٽي ساز ۽ اهي به يڪ ساهي. اجهو دنبورو ڪلهي سان، ڇير اشهد آڱر ۾ ۽ نڙ چپن تي ۽ عجب جو انهن ٽنهي سازن تي سندس ايڏي ته ڪمانڊ، ايڏي ته مهارت هڪ جهڙي جو بس انهن مختصر سازن جي سنگم سان جنهن راڳڻيء جي فضا هو ٺاهڻ چاهيندو هو، ٺاهي وٺندو هو. نه واڌو ساز جي ضرورت، نه ڪاڻ ڪنهن ساٿي وڄتي جي، يعني سر ۽ تال تي هڪ ئي وقت هن کي ڇا ته دسترس حاصل هئي. مون کي ته. تار، ردم ۽ ڦوڪ واري فن تي اهڙي ڪماليت ڏيکاريندڙ هي فنڪار مير محمد لنڊ سدائين لطيف سرڪار جي اجهو هن بيت جو عملي نمونو نظر ايندو هو، ڪي سم، ڪي جاڳ، کا اڌورو ان، ته جا مورت من، تنهن مشاهدو ماڻيئي. شڪريه ياسر قاضي آپ ني يه مجهي موقع ديا اور. يه دن هي عالمي يوم ڪتب ڪا عالمي يوم ڪتب منائيي ڪراچي ايف ايم 96 ڪي ساٿ.